سلام كما يتغنوز خبركم تخطاطلتي إريتريان ميديا نيتورك نساهم من تصنع بيتروس منقس سليمان عثمان عبدن ليديا تقل مريم منينا زينا وشتن وطعن حيزنا لكم قريبنا لنا عرست زينا بخلت حدار عبد الموشبي مأكلات زوادوب بستجبر مرمراتات 17 زيجاتات بكورونا فيروس ملكفهم ترجعيتهم أبزوبا جاشباركا أقلقلوت حكمنا بزرقحن عينتن كبن مبال يسرح اللهم أبنو زوبا حقاس حارسوت زنقات أمهرتن سعرن بزغلت أفك إكبوب تعويعد قريبو أبنو زوبا دهلاك تقومات وقانات زعاليا سدرابيتات بنوات تتعيسن وكلت تصاررت وقنات ليبيا ناي فلما مخانو استقلت قطاو ركب أبو وشتها قرون بمكياد أغدي مستوى سمع مقرات تقصي عبز تقبر اللو مدايات يزتيو كم زلو تقاليحون منغستي إيطاليا بأسكا في درجة عاريقون زلو كالاي معبل لبعي كورونا فيروس نمكوتتر توساخي تررت قراتات كتصنع وسينو مالك لتحدار أب كتما فيينا أوستريا أب شدشت بوتاتات بزتقايدة تخططالي شبرا ومتكعتات بوحدو كلتا سلاميان سبات كقتلون كلو 14 كم زقسلو نسب مزد سطان تكالات تعنان بمتكاس مع كنا زينا كالحين أب أيبير كوست مس بريزيدنت أمريكا بزتاس أسر تسطا وطري سفينو كم زلو تقاليحون أب سالس تزيع عطقات جلتات أب مبرقاوي ديمقراطية ريبابليك كونغو بزفتسمو متكعتات مبزحته عندك أنستيو مخانن استقلت صاب وحدو 21 سلاميان سبات كم تقتلو نسب مزد سطا بمتكاس مع كنا زينا بكلتا حدارا كالحين شبراو جل داعش نايت تمالي بنفس قتلته متكعت بوم تسني اب كتما كابول اب زركب يونيفرسيتي استخايد متكعتي مولا حلفنت وصيدو بثلاثه قمتين نتوركن غريخن اب زداو بحري ايجان بستغسته حدغا من قطقات مدري نايزموت سبات قطري نا بميتي كب كم زباله 98 كابوم دما اب تركي بمفراس انصاتات بتدبي مخانم صبصبات حبيرهم أبزوا دبوب أبزركب موشبي مأكلات بخلت حدار بزتجبرن إلى لابراتوري مرمرات 17 زيجاتات بكورونا فيروس ملكفهم ترجعيتو زم أبز حالف قرابة سامنتات بفنو كاب إثيوبيا زتملسو زيجاتات 14 أب موشبي مأكل سرحة كلتا أب موشبي مأكل نداقرقس حنت دما أب موشبي مأكل طورونات عاقبهم زصنحيهم إذا خمزيلون كله الفيروس ترخيبهم أو هوسبيتالات زبادة دبوب تعاقبهم حكمنا وكن كجبر لهم زتصنحوا 14 زيجات تحاويهم لنبيتهم تفانيهم بز مسرت عب إيرترا تقلل قطر بكورونا فيروس تلخفو زيجاتات كسب لومي 480 بتحلو 426 كابزيوم بستجبر لهم حكمنا وكن حاويهم كاب هوسبيتال ستفانو كخونون كلو 54 دما جانا أب هوسبيتالات تعاقبهم يركبوا مينستر تعنا كل التحرار كل التشهين إسران أبزوبا جاشباركا أقلقلوت حكمنا بزرقحن عينتن كبن مبال يسرح اللهم أبزوبا جاشباركا أقلقلوت حكمنا بزرقحن عينتن ممعبال زسالاسر زلو سراح أبايتات بقوت إيتي ركبو كم زلو أبجنفر مينستر تعنات زوبا حلافة حدو حكمناوي أقلقلوت أتو قرقش بيانا قليتهم نسو أبزهابو حبريتا أبزوبا أقلقلوت تعنا أب 5 درجاتات مالت بوكلت تعنا عدي مدبرات تعنا كوماوي هوسبيتالاتن زوباوي موكسو هوسبيتالن كم زوحاب بمتكاس نزبع مسبن مسارحيتاتن بممعبال حزبي أب قربو زتمالي أقلقلوت كم زركب نمقبار اتتعرق أتعلم مخانو أبريهم زاقيت أسات 8 تكالات تعنا أب ملأت زوبا تزرقحينا بنطف سرح كم زركبات زتغسا أتو قرقش أبارنتو السركونة زوباوي بانك دامن أب كتامات السنة زركب زوباوي مأكل مرمر عصون تانتون أب معبالة زوهب تعناوي أقلقلوت دفع تراكم زلو حبيرهم ببقوانو أب كل انتكالات تعنا بزقبر زلو مدباكي إلى وعاء مسابن متأتتاو زمناوي مسارحيتاتن نتي أب عبيت هوسبيتالات كرازت أنحت غطي أب مفوخاس قولو حاستوات وكم زلوون أتو قرقش بتوسح قليتهم حلافي أحد حكمناوي أقلقلوت زوبا جاشباركا أتو قرقش بيانا موداتا نتزوها بزلو أقلقلوت لممعبال منقس جميرو زلو وفريك أتعال كم زخونة بمبرح نزبلت أو تسيت مدبات محلاو كبابيا وطريت ولنتاو لكس دمن تساتفو أبزوها بأستمهروتاتن بزل على كدفعلو أزخاخيروم أبن زوبا حقاس حرصوت زنغلت أمهرتن سعرن بزغلت أفك إكبوت أو عيد قريبو أبن زوبا حقاس حرصوت كبالعتن تأيع معطيد النمدحان زنغلت أمهرتن سعرن بزغلت أفك إكبو بتحفت حرشة أبتن زوبات أو عيون
لو عمت كابت كحرس زقبو 18118 هكتار ات 16313 هكتار بتراكتراتن ياتاوي اقباباتن تحريسو بلتوك مشلا فولن طرتاتن كم تزرأ زتقاسه ات بيت صحفت بجمجام 522 ملم زناب كم زواقعه من زحالفه عامتات بمنتصار دما زحشه منبارو قاليصوم كونتات زرعت يابتن الزبا مس كونتات زنابن استجبر قدم مدلواتن كم زفلاله زتقاسه حلافت بيت صحفت منسي ايوب تسفاي اب ممحدارات كباب عد عمر عد اري حششاي ادامرن انጭናقن ጽቡቅ ክህሉን ከሎ اب ممحدارات كباب اونجلي عد فاكاي شبق بادوبن كبابيታት حጋዝን ግና ድኹም ምዃኑ ሓቢሩ ኣብነታውን ሓረሶት በወገናም ጥብ ዝበለት ማይን ምዕቃብ ኣቀዲሞም ናይ ምዕቃብ ማይን ሓመድን ንጥፈታት ብምክያዶምን ትራክተራት ከይተጸበዩ ብዘለዎም ጥሪት ራሶምን ብርኩት እቶት ከሓፍሱ ትጽቢት ከም ዘለዎም በመሕባር ኣብዚ ግዜ እዚ ኣብ ምእካብ እኽሊ ቃንጫ ሳዕርን ጉርድን ተጸሚዶም ምህላዎም ኣብሪሆም ኣብ ንኡዞባ ዳህላክ ጽጉማት ወገናት ዝኣልያ ስድራቤታት ብንዋት ተጣይሰን ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ንኡዞባ ዳህላክ ዝርከባ ዝኽታማት ባህርያዊ ስንክልና ዘለዎምን አረጋውያንን ዝኣልያ 11 ስድራቤታት ብ29 ጥቅምቲ ብንዋት ኣጣይሶም እተና ቀዲመን ብኣማሓደርቲ ከባብን መራሕቲ ኮሚቴታትን ዝተለለያ ስድራቤታት ብዋጋ 110,000 ናቕፋ ሞተር ኣልቦ ጀላቡ ከም ተጣይሳ ካብቲ ቦታ ዝበፅሓና ሓበሬታ ኣፍሊጦም حلاف بيت صحفة منستر عيون محبراوي دحنتن نابتن الزوبا أتو حسن علي أبزهابو حبريتا كان دي علامة نيت مدب اتن صدرابيتات بزقبرلن حقزاتن مكتتالن تتبابعن نفسا نبزخ إلالو درجان مبتح مخانو كاليتوم وكيل تنفر منستر عيون محبراوي دحنتن أبزوبا سيمينا وكيح بحري أتو اسماعيل عثمان بقديو اتن صدرابيتات بجلابو خطاي اساس تمرت ألو مخنيات لمحبرا الطباو نتفتات نيت خبابي أبقمت بمئتاو مخانو بمتكاس تتايستي من نبابرو من ممحياش أبزكايدو وطعري دغف نايتي مينستري كم زي فيليوم አረጋጊጾም بخال وجن عب ممحدار كبابي دبرسينان وزبا إلى برعد 277,511 نقفة بممحدار نستلاليا 226 صقمات سدرابيتات تمقارحهم ناب زينا وصا مسن سجر وكلت تصاررت وجنات ليبيا نايف لما مخانو استقلت قطاو ركب اوشتا هاغرم بمكياد اقديمهم زتبصح سمع مقراط التخصيا بستغبرلو مديات زيتي كم زلو تقاليهم ازي كابت مالن كلت حدار جميرون سلسته معلتا زقصل زت سلام استات 500 كيلومتر نشنخ دبوباو معراب كاب كتما تريبولي اب تركب كتما غادامس يكايد كم زلو تحبيرو قطاو ركب العلوت وكلت تصاررت وجنات ليبيا دحرت ب 23 تقمت زتبصح سمع زلاق مقراط تخصيو زصعب زلو ابتزته لعلويتي تصواعيت وانا صحافي حبرات هاجرات اب غداي ليبيا ستيفاني ويليامز تساتف مهلاوا تغريصون الزته زي اكل نايتي ግጭት ليبيا سلاماو مفتاح كركب كايد صنحه تخاتاتالي ركبات مخانو زحبرو صبصبات زمت 9 حدار اب تونيزيا تمسسالي ركب كايد قطرات تحيزو كم زله يردو اقدمم وكلت كلتيم وغنات اب موروكو ግብፅን ስዊዘርላንድን ተመሳሳሊ ركبات مكيادوم منبارم يفلط ግጭት ሊቢያ በሰንኪ ምትተታው ግዳማውያን ኃይልታት እና በጂኦፖለቲካው ረብሐታት ዝጠንቁ ግጭት ኃይላን ሀገራት ከይቅየር ስጋት ከም ዘሎ ይግለጽ መንግስቲ ኢጣሊያ በአሰካፍ ደረጃ አሪጉን ዘሎ ከላይ ማዕበል ለብዕ ኮሮና ቫይረስ ንምቁጻር ተወሳኺ ተረርቲ እጋራታት ከጽንዕ ወሲኑ ቀዳማይ ሚኒስትር ኢጣሊያ ጁሴፔ ኮንቴ በሶኒ ክልተ ሕዳር ንባይታ ሃገሩ ኣብዛሃቦ መግለጺ ኣብተን በኸቢድ በአሉታት ተጸልየን ዝርከባ ዘቦታት ተወሳኺ ናይ ምንቅስቓስ ሰዓታት እቶኦቶን ስጉምትታት ከም ዝእውጅ ኣፍሊጡ ቀዳማይ ሚኒስትር ኮንቴ ኣብ መግለጺኡ ለብዒ ኮሮና ቫይረስ በዘለዎ ደረጃን ተቐጺሉ ትካላት ጥዕና ሃገሩ ብሕሙማት ከዕለቕልቓ ከም ዝኽእላ ብምጥቃስ ነቲ ኣብ ትሕቲ ቁፅፅር ንምውዓል እቲ ስጉምቲ ወሳንን ግድነታውን ምዃኑ ኣገንዚቡ ብመሰረት መንግስቲ ኢጣልያ ኣውፅዎ ዘሎ ውጥን ኣብታ ኣብ ሰለስተ ናይ ደረጃ ለብዒ ዞናት ዝተኸፋፈለት ሃገር በብደረጃኡ እናተረረ ዝኸይድ እገራታት ምንቅስቓስን ቅጥዕታት ማሕበራዊ ምርሕሓቅን ክውስን እዮም ኣብ ኢጣልያ ጠቕላላ ብኮሮና ቫይረስ ናይ ዝተለኽፉ ሰባት ቁፅሪ ናብ ልዕሊ 731,500 ናይ ዝሞቱ ድማ ልዕሊ 39,000 ምብፅሑ ጸብጻባት ጥዕና ይሕብሩ بدرجة عالم تقلال قطري بكورونا فيروس نايز تلخفو لعلي 47.3 مليون نايز موت دما لعلي 1.3 مليون بسيح اللوم تمارك لتحدارا بكتما فيينا أوستريا عب شدشة بوتاتات بستقايدة تخططالي شبرا ومتكعتتات بوحدو كل تسرمايون سبات كقتلون كلو 14 كم زغسلو نسمى زيت ستان تكالات تعنان بمتكاس مع كنازينا كاليهن
ነቲ መጥቃዕቲ ሽበራዊ ክብል ዝገለጾም መንግስቲ ኦስትሪያ ፎኪስ ብረት ብዝዓጥቑ ብውሕዱ 2 ሰባት ኣብ 6 ባራትን መዘናግዒ ማእከላትን ከም ተፈጸመ ተሓቢሩ። ሓደ ካብቶም ዕጡቃት ብኣባላት ፖሊስ ብዝተተኮሰ ጠያይቲ ከም ተቐትለ ዝሓበሩ ሰመዚ ኦስትሪያ ንዝተረፉ ኣብ ምህዳን ከም ዝርከቡ ገሊጾም። መንግስቲ ኦስትሪያ ተወሳኺ መጥቃዕቲ ንምግታእን ጸጥታ ንምስፋንን ኣባላት ፍሉይ ሓይሊ ዝርከቦም ኣሽሓት ወታደራት ኣዋፊሩ ከም ዘሎ ፍሊጡ። ብ29 ጥቅምቲ ኣብ ፈረንሳዊት ከተማ ኒስ ኣብ ዝርከብ ቤት መቕደስ ብዝተኻየደ መጥቃዕቲ ስሕለት ብውሕዱ 3 ሰባት ከም ተቐትሉ ኣይርሳዕን። እዚ መጥቃዕትታት እዚ ኣብ ፈረንሳ ዝመደበራ መጽሔት ሻይሊ ኤብዶ ዘውጻእቶ ንሃይማኖት ምስልምና ዘቋናጽብ ምስልታትን ትንታነታትን ኣብ ሰፊሕ ክፋል ዓለም ከቢድ ቁጥዓ ኣላዓይሉ ኣብ ዘለወሉ እዋን ይፍጸም ብምህላው ምስኡ ዝተኣሳሰር ክኾን ከም ዝኽእል እዩ ዝሕበር ዘሎ። ኣብ ኣይቨሪ ኮስት ምስ ፕረዚደንታዊ ምርጫ ብዝተኣሳሰር ጸጥታዊ ወጥሪ ሰፊኑ ከም ዘሎ ተቓሊሑ። እዚ ዝተገልጸ ኣብቲ ፕረዚደንታዊ ምርጫ ኣላሳን ዋታራ 94.2 ሚእታዊ ድምፂ ረኺቡ ከም ዘሎ ኣፈናዊ ውፅኢት ከም ዘነጽር ኮሚሽን ምርጫ ኣይቨሪ ኮስት ሎሚ 3 ሕዳር ኣብ ዝሓበረሉ እዋን እዩ። እንተኾነ ግን ተቃወምቲ ሰልፍታት ንመሪሕነት ፕረዚደንት ኣላሳን ዋታራን ውፅኢት ናይቲ ምርጫን ብምንጻግ ሓድሽ ሲቪላዊ መሰጋገሪ መንግስቲ ክምስረት ከም እተሰማምዑ እዮም ዝገልጹ ዘለዉ። መራሕቲ ተቃወምቲ ሰልፍታት ደገፍቶም ኣብ ጎደናታት ብምውጻእ ተቃውሞኦም ከስምዑ ይጽውዑ በምህላዎም ድማ እታ ሃገር ናብ ፖለቲካዊ ፍልልይ ዝጠንቁ ግጭት ሓድሕድ ከይተምርሕ ስጋኣት ተፈጢሩሎም። ቅድሚ እቲ ምርጫ ብዝተለዓለ ህዝባዊ ተቃውሞታት ምስ ሓይልታት ጸጥታ ብዝተወልዐ ግጭትን ብውሕዱ 35 ሰባት ከም እተቐትሉ ዝጠቕሱ ጸብጻባት መንግስቲ ኣይቨሪ ኮስት ነቲ ናዕቢ ንምህዳእ ጸጥታ ንምሕላው ሰራዊት ኣዋፊሩ ከም ዘሎ ይሕብሩ። ብመሰረት ማዕከናት ዜናት ሃገር ንህይወቶም ዝሰግኡ ኣሽሓት ነበርቲ ከተማታት ኣይቨሪ ኮስት ናብ ገጠራት ክሃድሙ ይረኣዩ ምህላዎም ክፍለጥ ተኻኢሉሎም። ኣብ 2010 ምስ ፕረዚደንታዊ ምርጫ ብዝተኣሳሰር ኣብ ኣይቨሪ ኮስት ብዝተወልዐ ግጭት ብውሕዱ 3,000 ሰባት ከም እተቐትሉ ኣይርሳዕን። ኣብ ሳልስተ እዚ ዕጡቃት ጉጅለታት ኣብ ምብራቃዊ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ብዝፈጸሙ መጥቃዕትታት መብዛሕትአን ደቂ ኣንስትዮ ምዃነን ዝተገልጻ ብውሕዱ 21 ሰላማውያን ሰባት ከም ተቐትሉ ንሰመዚ ጸጥታ ብምጥቃስ ማዕከናት ዜና ብ2 ሕዳር ኣቃሊሐን። እቲ መጥቃዕቲ ሕብረት ዲሞክራሲያውያን ሓይልታት ማለት ADF ተባሂሉ ብዝጽዋዕ ተቃዋሚ ሓይሊ ከም ተፈጸመ እዮም ሰመዚ ኮንጎ ኪንሻሳ ዝገልጹ ዘለዉ። እቲ ዕጡቕ ጉጅለ ሓያሎ ነበርቲ ናይተን ዓድታት ጨውዮም ከም ዝወሰዱ ዝሓበሩቶም ሰመዚ መንበሪ ኣባይቲ ማእከላት ጥዕናን ቤት መቕደስን ከም ዝራሰዩ ይፍሊጦም። ሰራዊት ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ካብ ምጅማር 2019 ኣንጻርቲ ዕጡቕ ሓይሊ ወታደራዊ ወፍሪ የካይድ ከም ዘሎ ዝሕብሩ ጸብጻባት እቲ ጉጅለ ሕንሕነን ናይቲ ዝወርዶ ዘሎ ስዕረት ኣብ ሰላማውያን ሰባት የውርዶ ከም ዘሎ የረድኡ። እቲ ዕጡቕ ሓይሊ መብዛሕትኦም ትሕቲ ዕድመ ምዃኖም ዝግለጹ ኣሽሓት ነበርቲ ምብራቃዊ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ጨውዩ ብምውሳድ ብሓይሊ ይዕስክር ከም ዘሎ እዩ ዝሕበር። ሽበራዊ ጉጅለ ዳዕሽ ናይቲ ትማሊ 2 ሕዳር ብነፍሰ ቅትለታዊ መጥቃዕቲ ቦምብ ተሰኒዩ ኣብ ከተማ ካቡል ናብ ዝርከብ ዩኒቨርሲቲ ዝተኻየደ መጥቃዕቲ ሙሉእ ሓላፍነት ወሲዱ። በቲ መጥቃዕቲ መብዛሕትኦም ተምሃሮ ምዃኖም ዝተገልጹ 22 ሰላማውያን ሰባት ከም እተቐትሉ ሰብ መዚ ኣፍጋኒስታን ኣፍሊጦም። በዚ ብ3 ዕጡቃት ከም እተፈጸመ ዝተሓበረ መጥቃዕትን ኣብ መንጎቶም ዕጡቃትን ሓይልታት ጸጥታን ዝቐጸለ ምልውዋጥ ተኹስን 22 ከም ዝቆሰሉ እውን ተሓቢሩ። ሓያሎ ካብቶም ቁሱላት ህሱያት ብምዃኖም ቁፅሪ ግዳያት ክዛይድ ከም ዝኽእል ሰብ መዚ ጥዕና ኣፍጋኒስታን ኣሚቶም። እዚ መጥቃዕቲ እዚ ኣብ ውሽጢ እዚ 2 ሳምንቲ ንትካላት ትምህርቲ ኣፍጋኒስታን ዕላማ ብምግባር ዝተፈጸመ ካልኣይ መጥቃዕቲ ምዃኑ እዩ ዝሕበር። ፕረዚደንት ኣፍጋኒስታን ኣሽረፍ ቃኒ ነቲ መጥቃዕቲ ብምኹናን ሎሚ 3 ሕዳር ናይ ሓዘን መዓልቲ ኮይና ክትውዕል ወሲኑ። ብ30 ጥቅምቲ ንቱርክን ግሪክን ኣብ ዘዳዊ ባሕሪ ኤጃን ብዝተኸስተ ሓደጋ ምንቅጥቃጥ ምድሪ ናይ ዝሞቱ ሰባት ቁፅሪ ናብ 100 ክብ ከም ዝበለ 98 ካብኦም ድማ ኣብ ቱርኪ ብምፍራስ ህንጻታት ዝተደብዩ ምዃኖም ጸብጻባት ሓቢሮም። ቁጥሮም ዘይተነጸረ ግዳያት ገና ብፍርስራስ ህንጻታት ተደብዮም ከም ዘለዉ ዝተቐስቶም ጸብጻባት ቁጥሪ ግዳያት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ኣለዉ። ብሰንክቲ ኣብ 16 ኪሎ ሜትር ማዕሙቕ ማያት ዘጋጠመ ተፈጥራዊ ሓደጋ ኣብ ቱርክ ጥራይ 994 ከም ዝቐሰሉ ዝተቐሱ ሰብ መዚ ጥዕና ኣስታት 150 ካብኦም ህሱያት ምዃኖም የረዱ። ድሕርቲ ዘጋጠመ 6.6 ሬክተር ምንቅጥቃጥ ምድሪ ልዕሊ 800 ድሕረ ምንቅጥቃጣት ከም ዝሰዓቡን ኣብ ህንጻታትን ትሕተ ቐርጽን ዝወረደ ዕንወት ብመጽር ከም ዝወስኸን ሰብ መዚ ቱርክን ግሪክን ሓቢሮም እዮም። እቲ ምንቅጥቃጥ ኣብ ምብራቃዊ ሸነኽ ባሕሪ ኤጅያን ንኡስ ሓደጋ ሱናሚ ኣስዒቡ ምንባሩ እውን ተገሊጹ ኣሎ። ሓደጋታት ምንቅጥቃጥ ምድሪ ብተኸታታሊ ኣብ ዝኽሰተላ ቱርኪ ኣብ 1999 ከምኡን ኣብ 2011 ብጠቕላላ ልዕሊ 23,000 ሰባት ከም ዝሞቱ ጸብጻባት ይጠቕሱ።